وزیر تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان جمالالدین عبدالله‌زاده از آمارهای گوناگون در مسئله نارسایی کادر ساحه تندرستی در شهر خوجند و ولایت سوغد نگرانی کرد و گفت امروز رقم‌های آماری یک خیلی نیستند و یا متخصصان در مورد تحلیل‌های آماری به اشتباه راه دادند. وزیر تاکید می‌کند که در ساحه تندرستی طبق معلومات‌های آماری در ولایت سوغد 538 نارسایی کادر و در شهر خوجند 130 حالت موجود است. آیا این رقم‌ها در آمار درست نشان داده شده است؟ من نمی‌دانم چه آمار یعنی حساب کردگی است. در ساحه تندرستی امروز در مرکز پایتخت 148 نفر کارمندان ساحه تندرستی، 130 کارمندان میانه تیم در مرکز پایتخت نمی‌رسد، در حالی که امروز در ولایت زیاده از 25,000 در کالج‌های طبی تحصیل می‌کنند. هر سال اگر ما خطا نکنیم اگر در جمهوری زیاده از 4,000 ختم کنندگان باشد، در ولایت ممکن است 1,000 تا زیاد باشد. نارسایی در شهر 132 در عموم در ولایت 538 تشکیل می‌کند، لیکن همین فیصد زیادی همین در مرکز پایتخت است. سبب در چیز است؟ سبب در نارسایی کادری است یا که پرابلم در امور است. رقم‌های گوناگون آماری در مسئله‌های نارسایی کادر در ساحه تندرستی موضوع بحث مجلس فعالان شهر خوجند گردید. صبح امروز سنه 8 ایول نتیجه‌های رشد اقتصادی و اجتماعی در نیم ساله اول سال 2022 جمع‌بست کرده شده، وظیفه‌های من بعد در 3 ماهه سوم سال روان مشخص کرده شد. در مسئله نارسایی کادر برای گوناگونی رقم‌های آماری فیروزه نورالله‌زاده معاون رئیس شهر خوجند میگوید که امروز در شهر همگی 15 نفر دکتر عائلوی و 29 نفر متخصصان دیگر ساحه تندرستی جای دارد و خلاص. 15 نفر در دوره ثبوتی نارسایی است و دکترای عائلوی و دیگر نموده دکتران 9 نفر باید کنید نارسایی. امروز اموری که از ولایت پیشنهاد کردن با وزارت تندرستی امور دیگر است و به همین خاطر که باز ما در حرارت موندگیم چه در 183 روز من دیدم 198,000 اهالی در شهر خوجند، 148 طبیب، 16 مؤسسه تندرستی است. ما یک پیشنهاد کردگی بودیم شهر که اگر در شهر خوجند یکم مرکزی نباشد، شهری که جمع کردن آمار مؤسسه است، بیمارخانه رقمی 1 2 مرکزهای سلامتی 1 تا 6 است. هر یک یعنی چی یعنی حسابدهنده است در ریاست تندرستی است. اگر در شهر نباشد آمار درست نمیشود در ساحه. باز درباره نارسایی کادرها در ساحه طب عائلوی گپ زدید شما. طب عائلوی را من یک بار دیگه میگم که امروز روبروی مؤسسه‌ای که در ساحه تندرستی کار میکنند افزایش اهالی را نگاه کرده نارسایی کادری میتواند که مطلق نادرست است. امروز ما واحد کاری که در مقامات هست همون را نگاه کرده نارسایی کادری میتواند برای یعنی اگر افزایش اهالی را بین‌آمد گیریم برای چی ما پرابلم ساحه تندرستی را گرفتیم بیاد پرابلم جدی است. امروز از طرف روبر دولت سپارش هم به وزارت تندرستی است هم به مقامات است هم ولایت شهر و ناحیه. اگر ما این خیلی امور پیشنهاد کنیم 5 سالات پرابلم های نارسایی کادری در ساحه تندرستی حل کردن نمیتونیم. فعالیت اقتصادی و اجتماعی در نیم ساله اول سال 2022 در شهر خوجند جمع‌بست کرده شد. در آن وزیر تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان جمالالدین عبدالله‌زاده، معاون رئیس ولایت سوغد انور یعقوبی و رئیس شهر خوجند فردوس شریفزاده اشتراک نمودند. مسئله اساسی آن جمع‌بست نتیجه‌های رشد اقتصادی و اجتماعی در نیم ساله اول سال 2022 بود. اجرایش نقشه‌های بودجتی دولتی و هم محلی تامین شده ایستاده باشد. هم بقیه قرض انداز با حالت 1 ایول سال 2022 و مبلغ 18.8 میلیون سومانی باقی مانده است. این نسبت اولی سال جاری با مبلغ 323.5 سومانی کم میباشد. باید قید نمود که قسم خراجات بودجتی محلی 99.9% تامین گردیده. از این سرچشمه برای رشد ساحه‌های اجتماعی و خصوص معارف، تندرستی، فرهنگ و حفظ اجتماعی اهالی 76.6 میلیون سومانی و یا 59.8% مبلغ‌های خرج گردیده بودجتی روانه کرده شده است. قید کرده شد که در دوره 6 ماه اول در شهر خوجند اجرای نقشه بودجتی دولت 101.5% و بودجت محلی 101.6% تأمین گردیده است.
дар ин марҳила аз 10 намуди даромадҳои андози буҷети умумӣ ба нақша гирифта шуда як манбаи воридоти буҷет таъмин нагардид. дар натиҷа 4,8 миллион сомонӣ маблағ ба буҷети умумӣ ворид нагардидааст. амалҳои дар самти шуғулноки аҳолӣ иҷрогашта истода собит менамояд ки шумораи аҳолӣ аз ҷиҳати иқтисодӣ фаъол 44,9 ҳазор нафарро ташкил дода 595 нафар шаҳрвандони бешуғли қобили меҳнат ба қайд гирифта шуд. аз шахсони ба қайд гирифта шуда 884 нафар дар соҳаҳои гуногуни хоҷагии халқ бо ҷойи корӣ таъмин гардида 9 маротиба ярмаркаҳои ҷойи холӣ корӣ гузаронида шудааст. мувофиқи маълумоти фурудгоҳи байналмилалӣ роҳи оҳан ба қӯшунҳои назди сарҳадӣ дар давраи ҳисоботӣ шумораи шаҳрвандони сафаркарда аз шаҳри хуҷанд 8140 нафарро ташкил додааст ки дар муқоиса бо ҳамин давраи соли 2021 3527 нафар зиёд мебошад. ҳаҷми истеҳсоли маҳсулоти саноатӣ бо назардошти истеҳсол ва фурӯши обу барқ давоми 6 моҳи гузашта 647,3 миллион сомонӣ баробар шудааст ки нисбат ба ҳамин давраи соли гузашта беш аз 12% афзоиш ёфтааст. 191,8 миллион сомонӣ аз ин маҳсулотҳо ба маблағи 191,8 миллион сомонӣ ба хориҷи кишвар содирот гардидааст. гузориши Мафтунашкурова, Саид Мухтори Саиданвар ва Наимҷон Аюбов барои барномаи иттилоотии хабар.